بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اڄ دی ساݙی ریسپی ہے چکن منچورین، جیڑھی ٻہوں ہی مزیدار تے ٻہوں ہی ٹیسٹی ہے، جیڑھی چائنیز رائس دے نال کھادی ویندی ہے۔ تے جیڑھا ہے میری پہلی ویڈیو تساں ݙیکھ سڳدے ہو، اوندے وچ میں تہاکوں چائنیز رائس جیڑھا ہے بݨاوݨے سکھائے نے، تے ایندے وچ میں تہاکوں چکن منچورینز دی ریسپی بݨاوݨا سکھیساں، جیڑھی ٻہوں ہی آسان تے جلدی تیار تھی ویندی ہے۔ تساں گھننے بون لیس چکن، اساں گھدے جیڑھا 1 کلو دے برابر بون لیس چکن۔ اوندے وچ اساں اوندی میرینیٹ کیتے اساں سٹیسوں جیڑھا ہے 1 چمچ دے قریب کالیاں مرچاں، ٹھیک ہے، ٻیا ادھا چمچ نمک سٹیسوں ایندے وچ، ٹھیک ہے۔ اوندے بعد اساں اے 1 چمچ سرکہ سٹیسوں، 1 چمچ اساں سویا ساس سٹیسوں، ٹھیک ہے۔ تے اے لہسن اساں سٹیسوں، تے اے جیڑھیاں ہن دڑا مرچاں ہی اساں سٹیسوں۔ ایکوں اساں اچھے طریقے نال مکس کر کے میرینیٹ کرݨ کیتے ایکوں اساں تقریباً ادھے گھنٹے کیتے رکھ چھوڑیسوں۔ اوندے بعد اساں اے ہک فرائی پین گھنسوں، اوندے وچ اساں سٹیسوں لہسن، ٹھیک ہے۔ ایکوں تساں زیادہ براؤن نہیں کرݨا، نارمل نارمل ایکوں تساں او کرنے، بھننے۔ ولا جیڑھا اساں میرینیٹ کیتا ہویا چکن ہے، او ایندے وچ سٹیسوں، جیڑھا اچھے طریقے نال ولا ایکوں اساں بھن گھنسوں۔ ٹھیک ہے، جیں ویلے ساݙے چکن the colour تے چینج تھی ونڄے، اوں ویلے ایندے وچ اساں سٹیسوں ٹماٹر۔ ٹھیک ہے، بریک کپے ہوئے تساں چار توں پنج ٹماٹر گھنو، ولا ایویں سلائس وچ کٹا ہویا اساں وصل ایندے وچ سٹیسوں۔ ٹھیک ہے، ایویں کیوبز وچ کٹیاں ہوئیاں اساں اے شملہ مرچی سٹیسوں۔ ٹھیک ہے، ول اساں اوکوں اچھے طریقے نال ذرا ہک بھن گھنسوں۔ اوں ویلے تھوڑا سارا جیڑھا ہے اساں ایندے وچ یخنی دا ہلکا سارا سٹیسوں تڑکا لاوݨ کیتے، تاکہ او پک ذرا تھی ونڄے۔ ہݨ اسی ایندے وچ ٻیا تھوڑا سارا سٹے ایندے وچ چلی سوس، اتنا زیادہ کائے نہیں سٹا اساں ایندے وچ سٹے۔ چلی سوس اساں سٹیسوں، ذرا کھٹا مٹھا جیڑھا ہے ذائقہ آ ونڄے۔ ہݨ ذرا ٻیا اساں کالیاں مرچاں سٹیندے کھڑے سے کہ دڑا مرچاں سٹیاں اساں، ٹھیک ہے۔ تے اوندے بعد اساں ایندے وچ سٹیسوں کیچپ، ٹھیک ہے، کیچپ سٹیسوں تے 2 چمچ اساں چینی دے ہی سٹیسوں، ٹھیک ہے۔ تے اے جیڑھی اساں یخنی بݨائی ہئی، ہک پیالی اساں یخنی دی ہی ایندے وچ سٹیسوں، ٹھیک ہے۔ پاݨی تساں استعمال کر سڳدے ہو، چکن کیوبز وی تساں استعمال کر سڳدے ہو، لیکن جیڑھا ذائقہ چکن یخنی دا ہے، او اتنا کائے نہ جیڑھا ہے ٻئے کہیں دا کائے نہیں۔ اچھا، ولا اساں اے سبز پیاز جیکوں آہدے نے، او ایندے چ اساں سٹے۔ آلموسٹ ساݙی جیڑھی اے ریسپی پکݨ کیتے تیار تھی ڳئی ہے۔ ولا اساں ایندے چ کارن فلور تھوڑا سارا سٹیسوں، ٹھیک ہے، کارن فلور والا مکسچر والا پاݨی ایندے چ سٹیسوں تاکہ ساݙا جیڑھا اے لیکوڈ ہے، اے تھک تھی ونڄے۔ ایویں تہاݙا لیکوڈ ہووے، اتنا زیادہ گھاٹا نہ ہووے، سوپ دی کار ہووے، ٹھیک ہے۔ تے اے ساݙا جیڑھا ہے تیار تھی ڳیا ہے۔ تے اے تساں بݨاؤ تے کھاؤ تے تہاکوں مزہ آسی۔ میکوں ضرور کمنٹ کر کے ݙسائے تہاکوں میری ڈش کیویں دی لڳی ہے۔ ایکوں ضرور اپݨے گھر وچ تیار کرائے۔ ملدے ہاں تہاکوں ہک ٻئی ویڈیو دے نال۔ میرے چینل کوں ضرور سبسکرائب کرائے تاکہ میری ویڈیو دے نوٹیفکیشن جیڑھے نے او سب توں پہلے تہاکوں مل سکن۔ تے جیڑھا ہے ویڈیو کوں لائک ضرور کیتی کرو۔ تساں ݙیکھ گھندے ہو پر لائک کائے نہیں کریندے۔ ملدے ہاں تہاکوں ہک ٻئی ویڈیو دے نال۔ اللہ حافظ۔